أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. أفحسبتم أنما خلقناكم عبثا وأنكم إلينا لا ترجعون فتعالى الله الملك الحق لا إله إلا هو رب العرش الكريم. ومن يدع مع الله إلها آخر لا برهان له به فإنما حسابه عند ربه إنه لا يفلح الكافرون. وقل رب اغفر وارحم وأنت خير الراحمين. أفحسبتم أنما خلقناكم عبثا وأنكم إلينا لا ترجعون فتعالى الله الملك الحق لا إله إلا هو رب العرش الكريم. ومن يدع مع الله إلها آخر لا برهان له به فإنما حسابه عند ربه إنه لا يفلح الكافرون. وقل رب اغفر وارحم وأنت خير الراحمين. الله لا إله إلا هو الحي القيوم لا تأخذه سنة ولا نوم له ما في السماوات وما في الأرض. من ذا الذي يشفع عنده إلا بإذنه يعلم ما بين أيديهم وما خلفهم ولا يحيطون بشيء من علمه إلا بما شاء. وسع كرسيه السماوات والأرض ولا يؤوده حفظهما وهو العلي العظيم. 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 اللهم احرك الشيطان العنيد. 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 بسم الله يحرق الحسد. بسم الله يحرق الحسد. بسم الله يحرق الحسد. بسم الله تحرق العيون. بسم الله تحرق العيون. بسم الله تحرق العيون. بسم الله تحرق العيون. بسم الله تحرق العيون والحسد. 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 بسم الله الرحمن الرحيم. والصافات صفا فالزاجرات زجرا فالتاليات ذكرا إن إلهكم لواحد رب السماوات والأرض وما بينهما ورب المشارق. إنا زينا السماء الدنيا بزينة الكواكب وحفظا من كل شيطان مارد. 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 لا يسمعون إلى الملأ الأعلى ويقذفون من كل جانب دهورا ولهم عذاب واصب. دهورا ولهم عذاب واصب. دهورا ولهم عذاب واصب. और तुम शैतानों को भगाने के लिए अल्लाह की तरफ से दायमी हमेशा का रहने वाला अजाब है। दुहूरम वलहुम अज़ाबुम वासिब। दुहूरम वलहुम अज़ाबुम वासिब। दुहूरम वलहुम अज़ाबुम वासिब। रब के इस अजाब से जिन्नों इंस में से तुम्हें कोई बचाने वाला छुड़वाने वाला ना होगा। दुहूरम वलहुम अज़ाबुम वासिब। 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 इल्ला मन खतिफल खतफत फअतबअहु शिहाबुन साक़िब। इल्ला मन खतिफल खतफत फअतबअहु शिहाबुन साक़िब। फअतबअहु शिहाबुन साक़िब। यला शहाबे साक़िब इन शैतानों के पीछे लगा दे। इल्ला मन खतिफल खतफत फअतबअहु शिहाबुन साक़िब।
فأتبعه شهاب ثاقب فأتبعه شهاب ثاقب فأتبعه شهاب ثاقب فأتبعه شهاب ثاقب شهاب ثاقب شهاب ثاقب شهاب ثاقب شهاب ثاقب। या अल्लाह जादू के इन पहरेदार जिन्नात पे, आशिक जिन्नात पे, घर में है, जिस्म में है, या अल्लाह तू आग के शोले इनके जिस्मों पे मार, या अल्लाह जला इनके जिस्मों को कत्ल कर दे। शिहाबुन साकिब शिहाबुन साकिब शिहाबुन साकिब। बिस्मिल्लाहि युहरकु खादिमिस सिहर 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 बिस्मिल्लाहि युहरकु खादिम السحر بسم الله يحرق خادم السحر। اللهم اجعل في الحسد القبي نارا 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 اللهم اجعل في العيون القديمة والجديدة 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 نارا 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 سيصلى نارا سيصلى نارا سيصلى نارا سيصلى نارا سيصلى نارا سيصلى نارا نار الله الموقدة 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 التي تطلع على الأفئدة إنها عليهم مؤصدة في عمد ممددة। अल्लाह अपनी भड़काई हुई आग इन जिन्नात इन शैतानों जादूगरों के दिलों पर चढ़ा दे। या अल्लाह आग के बड़े बड़े सतूनों में इनको चारों तरफ से बंद करके रख दे। वमा हुम बिखारिजीन मिनन्नार वमा हुम बिखारिजीन मिनन्नार वमा हुम बिखारिजीन मिनन्नार वमा हुम बिखारिजीन मिनन्नार। या अल्लाह ऐसी आग में इनको दाखिल कर दे कि जिस आग से निकलना चाहे ना निकल सके। वमा हुम बिखारिजीन मिनन्नार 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 वमा हुम बिखारिजीन मिनन्नार। हाँ अल्लाह अगर ये तुझसे तौबा कर लेते हैं तो या अल्लाह तू माफ़ करने वाला रहम करने वाला है। वमा हुम बिखारिजीन मिनन्नार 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 वमा हुम बिखारिजीन मिनन्नार। अल्लाहुम्मा अहरिक उयूनन फिल जमाली असाबत अल्लाहुम्मा अहरिक उयूनन फिल जमाली असाबत अल्लाहुम्मा अहरिक उयूनन फिल जमाली असाबत अल्लाहुम्मा अहरिक उयूनन في الجمال أصابت اللهم أحرق عيونا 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 في الجمال أصابت إن الذين كفروا لن تغني عنهم أموالهم ولا أولادهم من الله شيئا وأولئك هم وقود النار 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 وأولئك هم وقود النار। اللهم احرق الجن المعتدي اللهم احرق الجن المعتدي اللهم احرق الجن المعتدي। بسم الله تخرج عيونا على
الأخلاق أصابت بسم الله تخرج عيونا على الأخلاق أصابت بسم الله تخرج عيونا على الأخلاق أصابت بسم الله يخرج حسد على الدين بسم الله يخرج حسد على الدين بسم الله يخرج حسد على الدين أيود أحدكم أن تكون له جنة من نخيل وأعناب تجري من تحتها الأنهار له فيها من كل الثمرات فأصابه الكبر وله ذرية ضعفاء فأصابها إعصار فيه نار فاحترقت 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 فأصابها إعصار فيه نار فاحترقت كذلك يبين الله لكم الآيات لعلكم تتفكرون بسم الله يحرق شيطان من الملوك اللهم احرق العين والحسد اللهم احرق العين والحسد اللهم احرق العين والحسد اللهم اجعل في العين والحسد نارا اللهم اجعل في العين والحسد نارا اللهم اجعل في العين والحسد نارا اللهم اجعل في العين والحسد والسحر نارا اللهم اجعل في العين والحسد والسحر والجن نارا اللهم اجعل في العين والحسد والسحر والشياطين نارا اللهم اجعل في العين والحسد والسحر والشياطين نارا اللهم اجعل في العين والحسد والسحر والشياطين نارا اللهم اجعل في الحسد والعين والسحر والشياطين نارا إن الذين كفروا بآياتنا سوف نصليهم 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 نارا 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 كلما نضجت جلودهم بدلناهم جلودا غيرها ليذوقوا العذاب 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 إن الله كان عزيزا حكيما اللهم اجعل في الشيطان المارد نارا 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 اللهم احرق شيطانا حاسدا اللهم احرق شيطانا حاسدا اللهم احرق شيطانا حاسدا بسم الله يحرق الجن العائن بسم الله يحرق الجن العائن بسم الله يحرق الجن العائن أعوذ بالله من الشيطان الرجيم واستفتحوا وخاب كل جبار عنيد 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 من ورائه جهنم من ورائه جهنم
من ورائه جهنم من ورائه جهنم من ورائه جهنم من ورائه جهنم من ورائه جهنم ويسقى من ماء صديد يتجرعه ولا يكاد يصيبه ويأتيه الموت من كل مكان وما هو بميت ومن ورائه عذاب غليظ ومن ورائه عذاب غليظ ومن ورائه عذاب غليظ ومن ورائه عذاب غليظ عذاب غليظ عذاب غليظ عذاب غليظ عذاب غليظ عذاب غليظ بسم الله بسم الله بسم الله العظيم الأعظم يحرق الشيطان العاشق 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 وعاشقه يحرق الشيطان العاشق وعاشقة وزان مزانية وزان مزانية وزان مزانية وزان مزانية بسم الله يحرق الشيطان العاشق وعاشقة بسم الله يحرق الشيطان العاشق وعاشقه بسم الله يحرق الشيطان العاشق وعاشقه وزان مزانية وزان مزانية وزان مزانية اللهم احرق الشيطان العفريت اللهم احرق الشيطان العفريت اللهم احرق الشيطان العفريت يا قوي يا متين يا عزيز يا جبار يا قهار يا الله يا منتقم يا الله يا عزيز يا الله يا جبار يا الله يا قهار يا الله يا منتقم يا الله يا منتقم يا الله يا عزيز يا جبار يا قهار اللهم احرق الشيطان العفريت اللهم احرق الشيطان العفريت اللهم احرق الشيطان العفريت اللهم احرق الشيطان العفريت أعوذ بالله من الشيطان الرجيم من همزه ونفسه ونفخه إن الذين يكتمون ما أنزل الله من الكتاب ويشترون به ثمنا قليلا أولئك ما يأكلون في بطونهم إلا النار أولئك ما يأكلون في بطونهم إلا النار أولئك ما يأكلون في بطونهم إلا النار في بطونهم ये शयातीन अगर पेट में मैदे में छुपे हुए हैं ये अल्लाह जला दे दिमाग पर बैठे हुए हैं ये अल्लाह तू जला दे ये अल्लाह टांगों में है पाँव में है हाथों में जिस्म के किसी हिस्से में या घर के किसी कोने के अंदर मौजूद है या अल्लाह तू जानते है या अल्लाह तू इनकी पकड़ कर ले या अल्लाह अपने लश्करों में से एक लश्कर इन शैतानों पे इन फितना परवरों पे या अल्लाह इन जादूगरों पे तू मुसल्लत कर दे अल्लाहुम्मा अहलिकिज़ ज़ालिमीन बिज़-ज़ालिमीन अल्लाहुम्मा अहलिकिज़ ज़ालिमीन बिज़-ज़ालिमीन अल्लाहुम्मा अहलिकिज़ ज़ालिमीन बिज़-ज़ालिमीन अल्लाहुम्मा अहलिकिज़ ज़ालिमीन बिज़-ज़ालिमीन या अल्लाह इन ज़ालिम लोगों पे ज़ालिम लोग मुसल्लत करके हलाक कर दे अल्लाहुम्मा अहलिकिज़ ज़ालिमीन बिज़-ज़ालिमीन अल्लाहुम्मा अहलिकिज़ ज़ालिमीन बिज़-ज़ालिमीन अल्लाहुम्मा अहलिकिज़ ज़ालिमीन बिज़-ज़ालिमीन अल्लाहुम्मा अहलिकिज़ ज़ालिमीन बिज़-ज़ालिमीन اللهم أهلك الظالمين بالظالمين اللهم أهلك الظالمين بالظالمين اللهم أحرق شيطانا من الأبالسة اللهم أحرق شيطانا من الأبالسة اللهم أحرق شيطانا من الأبالسة اللهم اجعل في الرأس نارا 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 اللهم اجعل في المخ نارا اللهم اجعل في المخ نارا اللهم اجعل في المخ نارا اللهم اجعل في الرأس من الخلف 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 نارا اللهم اجعل في الوجه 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 نارا يوم تقلب وجوههم في النار يوم تقلب وجوههم في النار يوم تقلب وجوههم في النار
यौम तुक़ल्लबु वुजूहुहुम फिन्नार, आज के दिन तुम्हारे चेहरों पे, तुम्हारे दिलों पे मेरा रब आग चढ़ाएगा। जो भी फितना फसाद फैलाने वाले जालिम है, जादूगर है, जादूगरों की मुआवनत करने वाले हैं, अल्लाह के बंदे बंदियों पर जुल्म करने वाले हैं, यौम तुक़ल्लबु वुजूहुहुम फिन्नार, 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 यक़ूलून या लैतना अताअना अल्लाह व अताअना अर्रसूला, यौम तुक़ल्लबु वुजूहुहुम फिन्नार, यौम तुक़ल्लबु वुजूहुहुम फिन्नार, अल्लाहुम्मा अजअल फिल ऐनैनि वल आज़िनैनि वल अन्फि नारा, अल्लाहुम्मा अजअल फिल अस्नानि वल उनुक़ि वर्रक़बति नारा, अल्लाहुम्मा अजअल फिल अस्नानि वल उनुक़ि वर्रक़बति नारा, अल्लाहुम्मा अजअल अस्नानि वल उनुक़ि वर्रक़बति नारा, اللهم اجعل الأسنان والعنق والرقبة نارا، اللهم اجعل في الدماغ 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 نارا، اللهم اجعل في الصدر نارا، اللهم اجعل في الصدر نارا، اللهم اجعل في الصدر نارا. بسم الله يحرق كل شيء في الرأيتين، بسم الله يحرق كل شيء في القلب، بسم الله يحرق كل شيء في القلوب، بسم الله يحرق كل شيء في القلوب، بسم الله يحرق كل شيء في القلب، بسم الله يحرق كل شيء في القلب، بسم الله يحرق كل شيء في القلب، بسم الله يحرق كل شيء في المريء. هذان خصمان اختصموا في ربهم فالذين كفروا قطعت لهم ثياب من نار، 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 يصب من فوق رؤوسهم الحميم، يسهر به ما في بطونهم والجلود، ولهم مقامع من حديد، كلما أرادوا أن يخرجوا منها من غم أعيدوا فيها فذوقوا عذاب الحريق، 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 فذوقوا عذاب الحريق. दम के हुए पानी के छींटे लगाए, 3 छींटे चेहरे पे, 3 सर पर, 3 कंधों पर, 3 सामने सीने पर, 3 पेट पे. فذوقوا عذاب الحريق، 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 فذوقوا عذاب الحريق. بسم الله يحرق كل شيء في المعدة، بسم الله يحرق كل شيء في المعدة، بسم الله يحرق كل شيء في المعدة، بسم الله تحرق عقد المعدة، بسم الله تحرق عقد المعدة، بسم الله تحرق عقد المعدة. اللهم اجعل في أسحار المعدة نارا، اللهم اجعل في أسحار المعدة نارا، اللهم اجعل في أسحار
أسحار المعدة نارا اللهم اجعل في أسحار المعدة نارا اللهم اجعل في أسحار المعدة نارا اللهم اجعل في أسحار المعدة نارا النار يعرضون عليها غدوا وعشيا ويوم تقوم الساعة أدخلوا آل فرعون أشد العذاب أدخلوا آل فرعون أشد العذاب أدخلوا آل فرعون أشد العذاب أشد العذاب أشد العذاب إذ الأغلال في أعناقهم والسلاسل يسحبون في الحميم ثم في النار يسجرون إذ الأغلال في أعناقهم والسلاسل يسحبون في الحميم ثم في النار يسجرون إذ الأغلال في أعناقهم إذ الأغلال في أعناقهم إذ الأغلال في أعناقهم والسلاسل يسحبون إذ الأغلال في أعناقهم والسلاسل يسحبون إذ الأغلال في أعناقهم यलन शैतानों की गर्दनों में आग के तोक डाल दे यलन के कदमों में आग की बेड़ियां डाल दे इदिल अगलालु फी अनाक़िहिम वस्सलासिल युस्हबून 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 फिल हमीम थुम्मा फिन नार युस्जरून फिल हमीम थुम्मा फिन नार युस्जरून फिल हमीम थुम्मा फिन नार युस्जरून إن الذين فتنوا المؤمنين والمؤمنات ثم لم يتوبوا فلهم عذاب جهنم ولهم عذاب الحريق إن الذين فتنوا المؤمنين والمؤمنات ثم لم يتوبوا فلهم عذاب جهنم ولهم عذاب الحريق إن الذين فتنوا المؤمنين والمؤمنات ثم لم يتوبوا فلهم عذاب جهنم ولهم عذاب الحريق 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 يا رب نجنا من القوم الظالمين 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 رب أني مسني الضر وأنت أرحم الراحمين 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 اللهم يا قوي يا متين اللهم إنا نجعلك في نحورهم يا قوي يا متين اللهم إنا نجعلك في نحورهم ونعوذ بك من شرورهم اللهم إنا نجعلك في نحورهم ونعوذ بك من شرورهم اللهم إنا نجعلك في نحورهم ونعوذ بك من شرورهم اللهم إنا نجعلك في نحورهم ونعوذ بك من شرورهم اللهم إنا نجعلك في نحورهم ونعوذ بك من شرورهم حسبنا الله ونعم الوكيل نعم المولى ونعم النصير حسبنا الله وكفى وسمع الله لمن دعا حسبنا الله وكفى وسمع الله لمن دعا حسبنا الله وكفى وسمع الله لمن دعا بسم الله أرقيك من كل شيء يؤذيك من شر كل نفس أو عين حاسد الله يشفيك الله يشفيك الله يشفيك الله يشفيك الله يشفيك الله يشفيك
बिस्मिल्लाहि यर्क़ीक अज़हिबिल बअस रब्बन्नास वश्फ़ि अंतश शाफ़ी ला शिफ़ाअ इल्ला शिफ़ाउक शिफ़ाअन ला युग़ादिरु सक़मा। आमीन या रब्बल आलमीन। सदक़ल्लाहुल अज़ीम। जी बिस्मिल्लाह पढ़ के तमाम ख़वातीन व हज़रात आँखें खोल लें और दौरान दम आपकी जो भी कैफ़ियत हुई है वो कैफ़ियत अपनी कमेंट सेक्शन के अंदर लाजमी बताएं। और इस दम अर्रुकिया को 7 दिन 11 दिन या 21 दिन तक दिन में 2 मरतबा सुने जब भी आपको वक़्त मिले। इसके साथ साथ आप नमाज की पाबंदी लाजमी करें, हस्बे तौफीक सदका करते रहा करें। और इसके साथ साथ रोज़ाना सुबह के वक़्त पानी की एक बोतल लेके उसके ऊपर 3 मरतबा सूरज जिन पढ़कर पानी में 3 मरतबा थुतकारें और सारा दिन यही दम किया हुआ पानी आप इस्तेमाल करें। दिन में 3 से 4 दफ़ा या ख़ुसूसन जब आप दम सुन रहे होते हैं तो साथ में ये पानी अपने पास रखा करें। और दम के दौरान हर 5-7 मिनट के बाद अपने चेहरे, सर, कंधों पर, सीने पर या जहाँ जिस्म के जिस हिस्से में आपको दर्द होता है उस जगह पर आप पानी के छींटे लगाया करें। मैं अल्लाह ताला से दुआ गो हूँ कि अल्लाह रब्बुल इज़्ज़त आप सबको हमेशा जादू, जिन्नात से, हासिदीन के हसद से, बुरी नज़र से हमेशा अपने हिफ्ज़ व अमान में रखे। अल्लाह ताला सबको शिफ़ाए कामिला आजिला अता फ़रमाए। आमीन या रब्बल आलमीन। अस्सलामु अलैकुम व रहमतुल्लाहि व बरकातुहू।